Action locale, intracellulaire, paracrine. Intracellulaire. L'action نتاعو donc il prend naissance dans la cellule ويعملوا l'action نتاعهم غادي ويموتوا غادي. هيك علاش هما يقول لك هرمون لوكال ما ينديفيش با تري بو دون لو سون والا اكسيون في الانفيرونمون يخرجوا من السيلول اذا البرين نيسونس على الممبران بلازمي باش يمشيو يعملوا اكسيون على الانفيرونمون نتاع السيلول تيسيو هذاك. الديفيزيون دون لو سون الي فيبل. الوحيد اللي يدور في السون تنشوفوه اللي خاطر هو البرين نيسونس في الدم اللي هي البروستاسيكلين اللي هي تخرج من السيلول اندوتيليار. دونك اللي خرج من السيلول اندوتيليار هي في الدم ديريكت تدور كاريمون. Elle peut prendre naissance من الممبران dans le sang directement. Parce que هي الوحده هذه نتاعهم ubiquitaire on va voir maintenant. ولكن فما une prédilection de synthèse dans certains tissus de certains prostanoïdes معينين sous certains stimulus. باهي. دونك باراكرين معناها مش اندوكرين مش فيه باش يمشي يعمل اكسيون من هون يمشي في الدم يلاقي على السيبل نتاعو بعيد. نو سيتي با كل واحد يخدم لوكالمون الخدمه نتاعو. باهي. Membrané, l'action AMP cyclique calcique. Donc ils agissent en stimulant des protéines membranées. Le passage sanguin il est faible. Il aime surtout l'I parce qu'elle prend naissance dans le sang. Donc elle est dans la circulation. Et ils seront inactivés à calmenum. Ils durent E en F. Demi-vie très brève, l'action très éphémère, quelques minutes. Où ça sera inactivé localement والا البومون والفوا كان نديروا في الدم شكون مسؤول عليهم؟ البومون اكثر. البومون اكثر. البومون ديزاكتيف لي بروستانويد لي زيكوزانويد سيركولونت بصفه عامه والفوا زاد. سينون لا غراند اناكتيفاسيون نتاعهم لوكال وين خذاو النيسونس نتاعهم يموتوا غاديك. Il agit et il se dégrade. Comment? En faisant des déshydrogénations en C15. Donc C15 اللي فيه الOH باش يولي CO باش يتنحاو لي دوبل ليزون باش يدخل على البيتا والاوميغا اوكسيداسيون باش تبدا تقص فيهم معناها باش يتفتتوا هكا سا فايت كوبي معناها. Il y a des détails زيد نحيتهم خاطر سي با انوتيل. لا ديغراداسيون ني با حاجه معناها فيها سبيسياليتي كبيره. Donc les cellules vont se débarrasser de ces prostanoïdes, de ces écosanoïdes en général. نحيلهم السم نتاعهم. السم entre guillemets l'action اللي هي سيبورتي باش باللي دوبل ليزون سيرتو نتاعهم وبال يقول لك البوزيسيون 15 اللي فيها الOH تنحيها تجردها من الOH نتاعها تردها واحد ودير ريدكسيون بعد تقص تك تنحيهم. اش معناها بيتا اوكسيداسيون؟ تنحي لي كربون تقدر تنحيهم من السي او اش. بيتا معناها تجي بين السي او اش والكربون اللي بعده وتقص كوم البيتا اوكسيداسيون. سينون زيد تقص من الاوميغا من الاخرين تبدا تقص فيه. فما دي زوميغا اوكسيداسيون. هذه دونك ليناكتيفاسيون دونك دي بروستا دي زيكوزانويد اون جينيرال اللي معناها لاكسيون تاعهم سورتو لوكال معناها. دقيقه واحده. هذا اش معناها؟ هذه اش معناها اكسيون كالسيك. كي تقول كالسيك تقول شكون؟ ينوزيتور فوسفات. هاو الفوسفوليبيد معين اللي هو النيلوزيتور داخل على الاسيد فوسفاتيديك. وقت اللي البروستاغلاندين اكتيف لا بروتين جي والفوسفوليباز سي السي شكون تقص؟ هاو السي تقص هذا لا دو تقص هذا والسي تقص الثالث وين فما فوسفا لينوزيتور اللي لاصق على الفوسفات فوسفوليباز سي. دونك اون فوا قصته tu auras un diacylglycérol خاطر ولا دي نحى الفوسفات ولا دي جليسيريد. هذوما الزوز الديغليسيريد واللينوزيتول ils vont avoir donc la cascade par rapport au calcium اللي باش تخرجوا من الريتيكولوم اندوبلازميك. la cascade calcique via tout donc la cascade avec les protéines tous les activateurs qui vont être donc
sous la responsabilité du calcium. الفوا الاخرى هي لا بيسيكليك. هما يلاجيس بار سيتور. باش نقول لك انه هي هذه نكذب عليك لو كان نقول لك كل واحده باش لاجي سي ليكيب. سو كي سور خاطروني ما فماش يونانيميت، كل واحده تجي تضرب هكا مره على الجي، مره تمشي على لافوا كالسيك، مره على لامبيسيكليك. انا تدخل باش باللادينيلات سيكلاس، ما عادش بالفوسفوليباسي. لادينيلات سيكلاس ترد لا تي بي ا ان بي. لامبيسيكليك هي تضرب عليه. Donc, les écosanoïdes vont agir à ce niveau-là, en activant la dénylate cyclase. بينما الآخرين, ils ont activé la phospholipase, c'est pour donner l'inositol ou diglycérol. L'impécyclique, elle va jouer le rôle similaire. Malgré le calcium, on est essentiellement, ils vont agir sur les différentes protéines. Voilà. هذه ان بو الكل. دونك ديما نقعدوا في الاكسيون مومبرانير، ما دخلوش للنوايو. دونك ما دخلوش للنوايو. مي بيان كو توا اكتويلمون قاعدين كيلكو ليكوتريال وكيلكو ليبوكسين انكريميني في النوايو. اما سي با تري كومون سا، سي سبيسيال. الرول دي زيكوزانوين دو زيزوفور كوكس. رد بالك تمشيش كوكس 1 كوكس 2 تخلطها مع الكلاس 1 و 2. مشيش لبالك راه باش نعرفكم تنجم تزلط تعملها راه. معناها تصحايب الان مربوط بالكلاس ما عنديش علاقه راه. باش واضحين ها. كوكس 1 كوكس 2 ça se réfère que à la notion du cox dont je vois. شكون الكوكس 1؟ هاي لا تبعوني مليح. فما برشا سكري فما دي سكري مزيانين في العرض. خاطر نيجي نقول لك غزرت لي رول راهو كل واحد ايش يكتب فيهم. النوع اشكال. وباش تخرج السر والروح نتاعهم. Il faut bien réfléchir un peu sur les quelques détails qui peuvent échapper. الكوكس ساعة لازم تبدا في بالك راهي بيكويتير. ديما موجوده وكونستيتيسيونيل كونستيتيتيف تخدم ديما. يعني كوكس 1 تخدم، هي البازيك، هي البيئه، هي الدومينانت ودون تو لي تيسو. والبريكورسور ياسر تخدم على الاسيد الراشيدونيك اللي هو البلو دومينان. دونك واش باش يخرج لنا كوم بريكورسور؟ اوكي ما حطيتش باش يخرج لك سيرتو النوعيه نتاع بروستانوين، الترومبوكسان والاو سيتوسينين والاف. معناها سيرتو الدومينونس عليهم هذوما الترومبوكسان والاو والاف. تشوفوا علاش؟ خاطر هما معناها كي يخدموا ليتا باسيك راهو فيزيولوجيك راهو من غير حتى لا تقول لي لا انفلاماتوار لا شيء. Ça va travailler sur ça. فهمنا؟ الكوكس 2 ما تخدمش وحدها، اندكتيف. دونك تجيبها تخلقها. معناها الجين نتاعها الانزيم ماهوش موجود هكا في لي سيلول، يسكري. معناها ça va être stimulé par des inductions. شكون؟ les maladies inflammatoires، les cancers. هذوما في الباثولوجي وفي الفيزيولوجي لو بي اي il va induire كوكس 2. دونك يبدا فما او بي اي يهمزوا. او بي اي ايكوزابنتاينوين معناها كي يبدا فوسفوليبيد هز على ظهره لو بي اي يهمز الكوكس 2 اكثر. سي ان اندكتور ها. تو تفهموا السكري بتاعها. فما دي ديتاي برشا مش نحطهم، دونك نحط لكم المخ هذا. طلع في جرة الكوكس 2 شي يخرج كومبروستانوين. ما فما بريفيرونسيال نتاع خدمه اللي فيها كلكو زيزوميراز يخدموا سو لي في دو كوكس 2 بعد. بروستاغلاندين اي، الاو ميكروزوميات والبروستاغلاندين دي. اكثر بريديليكسيون ها. Ce n'est pas une fermeté absolue hein. فما une préférentielle. C'est préférentiel là. Ben PGE ميكروزوميال ما سيتوزونيك. والبي جي دي شنو معناها؟ فما حاجه هونيه تلفت الانتباه. شنو واضحه شنو هاي؟ اوكس ترومبوكسان بي جي دي.
Effet contradictoire. وكل غادي الضرب غادي باش يصير بيناتهم. علاش هذه مش محبذه وهذه محبذه؟ خاطر اللقطه هذه. دونك علاش هذه حاطتها انا هكا الفلاش؟ علاش هذه اكثر من هذه؟ خاطر هذه كونستيتيسيونيل تخدم ناتوريل بسيط، معناها كي تبدا تخدم الستيموليس تاع البدن عادي هذه، بينما هذه سبيسيال ما تخدمش نورمالمون، كوكس 2 ما تخدمش. دون سيغتان وضعيات، دون سيغتان كولتور، دون شوفوا، مي سينون دوزيام بلان. هات نشوفوا ليتا فيزيولوجيك كيفاش تخدم تصير. في ليتا فيزيولوجيك في التوب ديجستيف، اورغان بار اورغان نخدموا شويه نشوفوا. Donc, ce n'est pas une surprise d'avoir l'effet COX 5 comme le COX 2. Donc, Dima, je vais essayer de comparer un peu la résultante des effets. COX 5 comme le COX 2. Ben, شنو خدمتها؟ خدمتها ثلاثة حاجات. Donc, là où elle prend naissance dans les cellules du tractus digestif, كان في الاستوماc, puisque le COX 1 تخدم على الاو، فيها برشا او كوكس 1. الاو سيتوزوليك بري حار. الاو 2 بيان سور سي l'arachidonique يخدم على الكوكس 1. دونك l'estomac diminution de la sécrétion acide. خدمه ناتوريل. دونك ناتوريلمون البدن ثم حاجه تخلي الاسيد ما يبداش مستفحل. هي l'action basique des prostaglandines ou plus spécialement le prostanoïde, prostaglandine E2 من تيل الكوكس 1 عادي جدا باش ما يحفرلكش معدتك الحامض. هذيك الناتور نتاعنا عايشين ناكلوا وباش ما تصيرش اكسبانسيون نتاع الاسيديتي لي بروستاغلاندين يهبطوا منه واللي فيه نتاع كوكس 1 هذيك. على البنكرياس العكس يكثر من السكريسيون نتاع لي زنزيم نتاع الديجستيف لي باس بنكرياتيك. Donc c'est un effet pancréatique, معناها كلهم سي دي بروستانويد يخرجوا من البنكرياس. وعلى الميسكل انتستينال لي ميسكل بيدهم يسو كونتراكت سو ليفي دي بروستانويد دو لو 2. التوب ديجستيف يتحرك لا مسكولاتور ديجستيف اللي هي ان muscle lisse. C'est un effet donc sur les muscles lisses de la paroi pour avancer le bol alimentaire. باهي. هي تنقولها من تو. شنو ليش خويا انت تلوج على الانهبيتور سيليكتيف نتاع الكوكس 2 بابا سي لي بريكس علاش تلوج عليه؟ هات نرجع. دونك لي زانتي انفلاماتوار نون ستيرويديان هما بار اكسيلونس ليبيبروفين والاسيد اسيتيل ساليسيليك ينيب شكون؟ كوكس 1. Il inhibe la COX 1. Il inhibe les deux. Les deux. Les deux COX sont inhibés par acétylation. L'acide d'acétylsalicylique. Ok. Ben. Mais انتي وقت اللي انتي هذا هو dominant في التوب digestif يخدم. Lorsque tu vas inhiber, tu vas perdre quelle action? COX 1. Tu vas perdre d'où l'ulcère. D'où l'ulcère. Le risque ulcéreux. Parce que tu inhibes l'effet protecteur du COX 1. COX 1 protecteur de l'estomac. Parce qu'il inhibe la sécrétion. Donc, qui j'ai وقالوا هاي نخفوا من الوضع نتاع هذايا. Ils ont donc développé شكونهم؟ Les inhibiteurs sélectifs. Les médicaments qui inhibent sélectivement شكون؟ COX 2. مش COX 1. Donc il n'y a pas des inhibiteurs sélectifs تاع COX 1. فما les inhibiteurs sélectifs نتاع COX 2. Donc خاطر نعرفوا COX 2 عنده مشاكل أخرى يعمل فيها نمشي له. Donc je préserve l'action ici de qui؟ COX 1. وقلنا راهو effet quand même pas trop néfaste sur l'estomac. واضح؟ من هون جات l'idée هذيا نتاع l'utilisation des anti-inflammatoires non stéroïdiens sélectifs على الكوكس 2. فهمتوها ولا؟ pour préserver
اللي فيه كوكس ا. باهي. الران اللي حدوه يخدم زوز. Sous plusieurs médiations, ce n'est pas la coxane qui domine. ثبت بقى اليمين كل واحد يقول برشا كلام عليها الحكايه. برشا خرب. خرجت لكم ليسانسيال باش لا انا نوحل معاكم ولا نوحلكم ولا تصير لنا مشكله. المتعارف ان في الران البروستاغلاندين E2 والاف 2 الفا يخدموا الزوز. اسانسيال في الران. وشنو هو مهمتهم؟ باهيين. كوكس 1 كوكس 2 باهيين الزوز باهيين. دونك فما دي ديفيرونس خفيفه ما جلوبالمون باهيين. باهيين شنو يعمل؟ Il monte la filtration, il inhibe le système rénine-angiotensine aldostérone معناها natriurétique. Donc hypotenseur anti-insuffisance rénale معناها حلوه باهيه في على l'état physiologique ماشيين مع الفلتراسيون وماهمش ضد الناتور نتاع خدمه الران لا فلتراسيون. لي بروستاغلاندين في الران ماشيين مطاوعين لا فلتراسيون. من هون يجي اللقطه كل واحد تشم عليه ريحه الانسوفيزونس رينال. خويا نعطيها ناس برجوليه وزن وقيس قبل ما تحطه. علاش؟ باسكو تو ريسك دو بيردر ليفي بروتيكتور اي داغرافي. هو عنده انسوفيزونس رينال دو لاغرافي على خاطر جايه من ليفي فيزيولوجيك دي كوكس 1 كوكس 2 اللي هو améliore la filtration, hypotenseur, et natriurétique, معناه ما يعملش ريتونسيون صوديك اتسيتيرا. فهمتني؟ هذه هي. هذه جلوبالمون على الران. باهي. On peut la provoquer l'insuffisance rénale. ليش بروفوكي؟ ليه معناتها لا لا جراف. هيك علاش اللي زي ناس العبد عنده سوفيزون رينال ابعد عليهم. اعطيه كورتيكويد ما تعطيش اي ناس. انا بالضبط تكون insuffisance rénale تكون effet antidérable تاع نجم يخونكم ما سمعتوا زي الناس يعملوا انسوفيزونس رينال. لا دونك مش بالضبط يعني هو عنده insuffisance rénale عنده فونكسيون رينال. اي انا قلت لك بون يعني فيها ديزيرابل لا غالب واحد ما عادش نعطيوهم مالا في الانفلاماسيون نعطيوهم بون مي لا غالب. اما كي يبدا عنده تخاف اكثر. ما يجيش واحد عنده انسوفيزونس رينال وتزلق له يا ناس. Ça ne peut qu'aggraver parce que naturellement هما خدمتهم بروتيكتور. انت شنو تشتعمل في اللي زي ناس؟ tu bloques l'effet دي كوكس هكا ولا دونك tu fous tout ce qui اللي فيه هذاك باش نعين. ريولوجي فاسكولير. يا سيدي ليفي فيزيولوجيك ناتوريل في العاده معناها بدل ناتوريلمون يخدم سوز ان افي فاسكولير كوكس اكثر من كوكس 2. هما زوز موجودين لكن واحدة constitutive واحدة inductive. Donc le coxin l'emporte ici sous les différents innervations sympathiques, l'angiotensine, le vaisseau, tout ce que tu veux, bradykinine, tout ce que tu veux. Le coxin est la dominante qu'a effet. Donc le coxin je travaille naturellement. Le coxin. Le cox 2. C'est clair. Ah, ou l'effet بتاعهم الزوز. الترومبوكسان راهو يخرج من السيلول بلاكيتير بار اكسيلونس. الترومبوكسان كبروستانويد مع الليتيروسيكل نتاعو راهو لي اندوي يخرج من لي فوسفوليبيد من لاسيد اراشيدونيك نتاع لي غليسيروفوسفوليبيد بلاكيتير. غادي جات الاسم نتاعو ديجا يعمل فازو كونستركسيون اللي فيه هذاك دونك على المسكولاتور دونك يخرج من البلاكيت وديجا البلاكيت تدور بحذا السيلول مش دي فيسو يكونتراكت المسكل يفي اوتوكرين باراكرين باردون ويلا كريج لي بلاكيت. هذا الافي ناتوريل دي ترومبوكسان اللي خارج من البلاكيت بار اكسيلونس. بينما بروستاغلاندين اي 2 تخرج من السيلول اندوتيليال تاع الريفيتمون ابيثيليال دو فيسو واللي في نتاعها بالعكس ديلاتاتور et s'oppose à l'agrégation des plaquettes. Anti-agrégant, la prostaglandine ou la prostaglandine et 2. Voilà. Donc, زوز هذوما خارجين من الاسيد الاراشيدونيك راهو. باش نبداو واضحين معناها انا ديما في الاسيد الاراشيدونيك ولا
parce que هو le dominant déjà qu'est acide gras polyinsaturé sauf exception de forcing من ناحيتك في l'alimentation عندي. Donc puisque هذا l'effet هذا tout ce qui va être là هو l'effet qui va c'est naturel. Tendance نتاعنا naturel رانا يلزمك تجاهد ضد الترومبوز يلزمك تجاهد ضد رانا. وهذه طلع علاش؟ ليه؟ خاطر الفيزيولوجيك طلع علاش؟ خاطر لي بريش فاسكولير ديما يتحلوا في الفيسو. راه تصحيبش الفيسو هكاكا لي طونشيتي نتاعو ديما مضروبه في الواحد. معناها فما دي بريش. دونك لا فيزيولوجي ناتوريل elle tend à toujours quoi؟ colmater les brèches pour qu'il n'y ait pas d'hémorragie. باش ما يخرجش الدم من لي فيسو. دونك شفت انت تتجرح هذاك سوني كان اكزومبل تتجرح تتسكر فيسا. من غير ما تشعر العروق الكلها تتحل ديما. دونك فيسا على البدن دونك الخدمه الناتوريل نتاعو مش نتاع يحل ويبعد يبلاكيت وبرا الدم ادخل اخرج الانترستيس وعوم عمل هيموراجي داخل. تسكير كورماتي ميكرو كايو ميكرو ترومبوس ساك بيان سور لا كواغولاسيون بعد تعمل لي زانتي تاعها بروتين اس بروتين سي انتي ترومبين 3 توقف لو بروسيس مي توندونس ديما لا لوت كونتر لي بريش كيما في الاسيدوباز قريتوها الاسيدوباز ولا توندونس ناتوريل شون تاع الدم لا لوتي كونتر لاسيدوز مش الكالوز. On est bombardé par l'acide naturellement, مش par les alcalins. Donc هذيك الناتور نتاع الفيزيولوجي humaine. C'est les acides. وأنا كيف La tendance c'est d'agir contre وزاد كيف شنو هو حل على شنو ناوي خويا؟ تعمل لي تاتشوك شنو يحل؟ حل شنو حل فيسو شنو تحل معناها تي بوتنسيون تاتشوك يا خويا خلي لي التونوس خلي التونسيون la nature. Donc فما ايدي ولا باهي خلي انت تنزل على الليكوزا بانتاينويد وتشارجي لي فوسفوليبيد ممبرانير باللو بي ا باسكو فوتر اليمونتاسيون نقص فيها اللينوليك ونقص الاراشيدونيك اما فورسينغ عليها حوت حملي دجاجلي حوت كل يوم. دونك تولي l'oméga 6 quand même باش يضعف avec cette persévérance sur tout ce qui est acide gras اللي جاي من les oméga 3 poisson et le lin الكتان. دونك باهي الخبز اللي يحطوا فيه الكتان ولكن الكتان ياكلوه الناس ياكلوه كاريمون كوم غران يحطوه ياكلوه كيما ياكل الواحد يحطوه يفوقوا به ولا لا هكا حبه صغيره كيما تقول انت صحيح تجلجليه باش ما نقولش الزوال نتاع العصافر الزوال كتان لي غران دو لان ومنه يتعمل الزيت الويل دو لان سيتي كيما قلتوا جلجلات. لو بي ا قلنا لو بي ا il est plutôt COX 2. Oui ou non? Il est plutôt COX 2. Donc, l'effet COX 2 va l'emporter sur COX 1, sur la rhéologie vasculaire. L'acide arachidonique, il est plutôt COX 1. Oui ou non? L'acide arachidonique, il agit plutôt sur la COX 1 constitutionnelle. Et bien, il faille le COX 2. Il l'induise أكثر من l'effet على COX 1, le PA. Donc, l'effet EPA va être COX 2 comme COX 1 sur la rhéologie vasculaire. Donc tu vas avoir une prostaglandine I3 qui va l'emporter à l'ashkour. Thromboxane 2, parce que ça va agir. Parce que la COX 2 inductible de la prostacycline. Alors que le COX 1 elle est plutôt de la thromboxane. Donc c'est pas pour rien là. Hein? Donc l'effet prostacycline l'emporte. زيد عليه l'effet du monoxyde d'azote زاد يلعب عليه هذا. مش داخل vous avez un autre produit très important. يخرج من لو بي ا. لو بي ا يساهم في ظهور المونوكسيد دازوت. الزويز هذوما effet على الاخر ريلاكسان. Donc c'est très bien. شو c'est très bien ما كيفاش تعملي تاتشوك كيفاش تعمل ça ne peut qu'améliorer
surtout dans certains âges, la vasodilatation, c'est عبارة تخفي l'aspirine. عبارة تخفي anti agrégant. C'est خير من البلافيكس هذاك. Donc, PGI2 ولا 3 le PA, donc, c'est un anti-agrégant. Donc, en quelque sorte, avec l'âge, il s'oppose à tous les facteurs de risque d'infarctus et de thrombose. Vasoconstruction, agrégation plaquettaire, plaque d'athérome, etc. Voilà. Ah. Ah. L'effet de thromboxane, par exemple, thromboxane 2 ou thromboxane 3, c'est la même chose. Je cours. Dans l'absolu. Dans l'absolu, le thromboxane 2 أقوى من 3. أقوى ولكن أنت ترومبوكسان 2 شكون يخرجها هو؟ لا لا سيدي رشيد. صحيح. كما لا لقيت ليفي تاع الميم سيري. هما زوز ترومبوكسان. لكن أنت كي تخزر تقول كي لومبورت في السنتيز نمشي للترومبوكسان أكثر ولا للإي؟ هذا هو. فهمت؟ هيك علاش ما باش نعطيه لك هكا برود ترومبوكسان باش نقول لك نجي نكذب عليك نقول لك الدو أكثر من 3 مالا ترومبوكسان 3 اش تعمل هي؟ ما شنو تعمل؟ الديلات مالا لا هي ايشي اما انت بلوتو تو فافوريز لا سانتيز يخلي الاخرى اقل هذا اللوجيك فهمتني نكذب عليك نقول لك الدو اكثر من 3 وقت نغش شتنديون ايرور لا هذا اللي فيه هذاك كانوا ديما برشا يقولوها en fait الحقيقه هنا en fait qu'est-ce que tu stimules comme COX donc le PA, effet COX-2 supérieur, effet prostacycline supérieur à thromboxane, alors que l'arachidonique, l'effet COX-1 supérieur à COX-2. Donc l'effet thromboxane supérieur à prostacycline. Vu l'effet COX-1, ben, l'aspirine, dans tout ça, qu'est-ce qu'elle fait? Elle élimine plutôt la COX-1, Faible dose. faible dose, que la COX-2. Elle élimine plutôt la COX-1 que la COX-2. Pourquoi je dis ça? Parce que l'effet à l'aspirine, il y a une acétylation du COX-1 COX-2 là-bas. باش الدواء. لكن علاش l'effet على الكوكس 2 الريزولتات نتاعو فابل؟ على خاطر l'effet نتاع الكوكس 1 على شكون؟ على البلاكيت. على الكوكس 1 نتاع البلاكيت والكوكس 2 على السيلين اندوثيليال. هكا ولا لا؟ يبان لاكسيون هذيا نيجاتيف هذه مزوز وما نيجاتيف هذه ريفرسيبل تضرب ضربتها وتوخر ما تقعدش لي فيه وهذه سيتي اسيتيلاسيون ايريفرسيبل تعيش مع 8 ايام تاع البلاكيت لي 8 جور دو بلاكيت لي بلاكيت 8 جور يعيشوا تعيش معاه اون فوا بلوكيتو تبلوكيه على طول ترومبوكسان تبلوكي الكوكسان تبلوكي ترومبوكسان الاخر تبلوك الكوكس 2 تبلوك البروستاسيكلين في حينه وبعد ترخ فيسا ما تقعدش لي فيه على الكوكس 2 بيرمانون دو ان ايفي بلو فيبل على الكوكس 2 كالكوكس 1 يجي ولا عطاه اللي فيه كيما مدايا اضعف وهذا عطاه ان ايفي كوكس 2 اقوى دينيبيسيون معناه الكوكس 2 تقعد اللومبورت على الكوكس 1 فوالا هي اللي ينيب لي دو راه اما اللي فيه لي بلوز اقوى على الكوكس 1 باسكو لي ايريفرسيبل على الترومبوكسان دي بلاكيت ها Agrégant à 100 naturellement. هي في بالدوز على واحد تولي دوتري فيه هذه هي اللقطه نتاع علاش الاسبرين اللي بليتو عباره ايكوزابانتاينويك انتي اغريغون ان فافوريزون لي في كوكس 2 على الكوكس 1 بومون في البومون sous différentes inductions يليح الكوكسان تخدم الكوكس 2 تخدم حتى اللي اندويت في البومون على l'état فيزيولوجيك حتى شيء ما ثم والكلهم مساهمه انتي ازماتيك هي الاو 2 والاي 2 الاو 2 والاي 2 بار اكسيلونس لي بروستانويد كي ياجيس على بومون على المسكولاتور برونكوديلاتاسيون انتي ازم دونك ناتوريلمون العبد سو ليفي دي بروستانويد في البومون يقاوم في اللازم قاعد ما يسكر في البرانش يتنفس باش يتنفس خويا دونك ناتوريلمون اوني انتي ازماتيك رانا بار لي بروستانويد ناتوريل نتاعي اليوم الاو 2 والاي 2 راه سي بون معناها باين راه لا سيد راشيدونيك يخرج لك او 2 واي 2 برونكو ديلاتاتور راه اتونسيون واضح
Hein? نعم؟ Il y a des prostéroïdes bronchoconstricteurs. دي الدي اليوم ما يخرجوش plutôt sous une stimulation قوية نتاع الكوكس 2. Donc c'est un effet de résultante. Ben, génital. Génital. Bon, il y a beaucoup de choses, même il a fallu un peu, j'étais un peu précis, باش نقول لكم الحقيقة. Il faut documenter sur les effets génitaux نتاعهم. برشا des effets génitaux. Mais pour rester classique, l'effet à l'hypophyse, zouz, hommes et femmes, sécrétion à l'âge. Donc ce qui va favoriser la sortie du testo بعد والsortie نتاع les oestrogènes هكا ولا؟ ولكن زاد l'effet القوي على التيروس هو E2 ou F2 alpha. Et c'est un effet coxin qui importe souvent à l'état physiologique. هما مساهمين في المنسترياسيون وهما مساهمين في الترافاي. Donc les effets des prostanoïdes عند المرأة مهمين، هما اللي يعملوا la vasoconstruction des vaisseaux pour donner la menstruation. معناها يساهموا localement في l'initiation à la menstruation en faisant une vasoconstruction. Sauf que le 2 on est dilatatrice ou on est constrictif à le vaisseau. مش par effet physiologique hein, le 2. Ou le F2 on est كيف كيف. Ou fait travail contraction. Donc il rejoignent un peu les effets comme le muscle lisse digestif. Il contracte le muscle lisse digestif, il contracte le muscle lisse utérin. Donc, la maturation du col ou le travail. Il y a une contraction du muscle utérin. Ou la maturation du col. Vous vous rappelez l'instillation? Maturation du col بيه. ندير له كاك. انفخ من اللوطة. باش تنفخ؟ Prostaglandine. L'effet donc il contracte le col, il s'efface. Pour préparer la femme إذا المزروب يلزمني نولدها والكول مسكر كون لون بوستيريور يجيش نبومبارديها نهبط عليها قنابل من الفوق بالسانتون ما تتفلق. الكول يلزم نحلو من اللوطة. نحلو بالانستيلاسيون لوكال. نبسسها من اللوطة الحكاية ومن بعد نهبط بومباردمون. يتحل وما يترشقش ما يعملش البتوريتيرين. Donc c'est la maturation j'ai appelé le constat normal. L'inflammation